قرآن جے صدقے اللہ صحابہ کے بکھ تے نہ رکھے ہو چو نہ سو وقت جو خلیفہ ہارون رشید رحمت اللہ علیہ ہر سال ویندو ہو بیت اللہ جے حج تے اج ماں بھی دعا تو کریاں مولا جے کہ ہتے مسلمان بیٹھا تھی قرآن تھا بدنی انہن کے مدینے واری مسجد نبی جو دیدار نصیب کرائے حضور جے روزے ہیں کعبۃ اللہ جو دیدار کرائے آمین جو بادشاہ ہر سال ویندو ہو حج تے پان ساں گڈ وزیر وزرا بھی وٹھی ویندو ہو پانجے خرچ تے سفر کندے کندے بادشاہ جڑے مکے دے ویجھو آیو 40 کلومیٹرن جو فاصلو آ یا 20 کلومیٹرن جو فاصلو آ رستے تے اکڑو فقیر ویٹھو آ رومال وشایوں ویٹھو پنے دو اللہ جے نالے تے خیرات دو وٹھے بادشاہ کے رحم آیو پانجے کیسے مو خیرات کڈیو نہ فقیر کے دنے جڑے فقیر جے رومال تے خیرات گری تا اکھیوں پٹے دسے پیو تا ہارون رشید ماں کے کتری خیرات دنی آ بادشاہ سمجھیو تے اندھو نہ ہے نابینو نہ ہے ان کے شبکوری آ منا کچھ نظر اتس جو دسے تو تا گھڑو مال ملیو آ وری موٹی آیو وری بادشاہ ان کے خیرات دنی وری بے سال حج تے ویو لکھیں کروڑیں حاجی سگورا عمرے وارا جے کے بھی اتوں سفر کن پیا ہن فقیر کے خیرات پیا دین شام تھے پئی رومال کے بھرے پیسہ کھڑی ونے پیو بادشاہ کے ڈاڑی کاوڑ آئی تا 5 سال تھی ویان ہے فقیر ساگی جائے تے پنے تو رڑیوں تو کرے نہ جو ڈھو نہ تھے ہوا کاوڑ میں لگی آجو گھوڑے تو فقیر کے جے کاتھوں جو ہاں کیرا پانجو تعرف کرا جیسے ماں فلانے ملک جو ہاں فلانو مجھو نالو وا فلانے جو پٹرا گھنا سال سے آتی پنندو وا چیسے 5 سال تھی ویان چی انجا تجھو ڈھو نتو تے تجھی تعلیم شائے چیسے ماں قرآن مجید جو حافظ ہو چی ظالمہ قرآن مجید جو حافظ تھی کرے تو پنے دو جن جے سینے میں قرآن ہوں دو رب ہونا کے بکھتے ویہارین دو ہی نہ سپائیو جی سائیں چی لہی اجو ان قرآن جے حافظ کے نبی نے کے بدھی کرے سواری تے ویارے تماں 2 سال حج کجو ونجو مجھے بادشاہی جیل خانے میں ہنوس تماں ہیڈو حج کرے موٹی اچاں پو ہن سان حساب کتاب تھیندو تے جن جے سینے میں قرآن 5 سال تھی ویان انیا پنے تھو منا قرآن کو فائدو نتھو وٹھے بادشاہ جڑے موٹی آیو لبیک اللہم لبیک لا شریک لک لبیک جو صداؤں ہنی حج جا فرض احکام ادا کرے موٹی آیو پانجے بادشاہی محل میں کرسی دے بیٹھو وٹھی جو نا حافظ صاحب کے حافظ صاحب کے آندو ویو چے جلاد کتھے آ چے جی سائیں چے جلاد ون اکڑی تلوار کھڑی آ پر تکھی کرے کھڑی آ تلوار تکھی کرے کھڑی آیا علماء دیوبند لکھیو آ ہارون رشید جو ان نابی نے کہ حافظ کے جی بدھا ہی شاہ یہ ہتھوڑی کرے جی سائیں یہ تو تلوار تھی لگے تلوار سپاہیو ونجو باہروں اکڑی کچی سر بھی کھڑی اچو کچی سر بھی کھڑی آیا حافظ کے جھول میں دینے جی سائیں یہ سر رہے چے اج ونجو رب جو قرآن بھی کھڑی اچو اللہ جو کلام رب جو کتاب قرآن بھی کھڑی آیا بادشاہ جو حافظ صاحب اج رات تجھے مانی بھی بندہ تجھے پانی بھی بندہ اج تو کہ بادشاہی محل جی کوٹھی میں اندر واڑیا تو قرآن بھی برساں پیو تھی سر بھی پئی تھی تلوار بھی پئی تھی صبح تائیں سجی رات قرآن پڑھ جنے صبح جا آزان ملندا در کھولیندا سے جے یہ سر سونی کرے وے تے ٹھیک آ نہ تے تجھی سسی دھڑکوں دھار کرے جیسے ماں تا قرآن پڑھاں پو الائے سونی تھی الائے نہ تھی ارے تو یقین سان پڑھتا سہی من سر سونی تھی ونجے اندر ویٹھو دروازہ بند تھی ویا روئی کرے چے تو مولا جے کنے تو سر سونی کرے تو صورت بقرت ہی کرے دے مولا اج نہ سر کے سونو کرن تو سبحان تے مجھے موت لکھلا حافظ صاحب روئی کرے قرآن تو پڑھے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین پیروں سی بارو قرآن جو پڑھی ویو توجہ کیو مسلمانو آخری گالیوں آن وری بیوں سی بارو شروع کہیں سیقول السفہاء من الناس ما واللہم عن قبلتہم اللتی کانو علیہا
قل لله المشرق والمغرب يهدي من يشاء الى صراط مستقيم او مجا اللہ ما قرآن جو ٹریوں سی پارو پڑا دو اللہ نصر کے سنو کجائے نت سبحان ماں مری وین دو زائے تلکر رسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات وری چوتھوں سی پارو شروع گئیں لو تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم چو سبحان مسلمان جو قرآن جو لولیو تجھے گوٹھ میں آن اللہ جو قسم آئین قرآن جی رحمت جی صدقے مرحوم عبد الرزاق جی قبرتے بھی قرآن جی رحمت جو می وسنوں دو اجو جیسی تائین لاؤڈی سپیکر جی ذریعہ آواز تو ونین گوٹھ جو امریو مائریو مسلمان بانیوں جن جو ابو اما جہان شدے ویان اللہ سجے گوٹھ جی قبر وارن تے مرحومن تے اجو قرآن جی رحمت جو می وسنوں دو روئی کرے چے دو مولا چار سی پارا پڑی ویوان سر سونی کرے دینا والموسنات من النساء الا ما ملکت ایمانکم کتاب اللہ علیکم پنج سی پارا قرآن جا پڑی ویو اللہ رات گزر دی ونے تی ما شہوں سی پارو قرآن جو بنا دو لا يحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم وکان اللہ سمیعن علیما اللہ ماں ستوں سی پارو قرآن جو پڑھا دو مولا مجھے ابے اما بھی تو بھا کئی ماں وری پنڑ جو دھندو نہ کندم او مسلمانوں جے کے موت جو بھوندو ان جی زبان مو قرآن بھی تو قرآن ہوں یہی کو مانو ہتھیار رکھی کرے متوں بھی جے پڑھو قرآن یہ سر سونی کرے دے تو مجھو حال گلائے شاہدی ہے نو انہ کے بھی تلوار جو بھو تو صبح ازا سیسی دھڑک ہو دھارا تھی دی علامہ توبہ کئی پنڑک ہو یہ سرمہ کے سونی کرے دے تکی جی پہ آو دا دعا گھرا وری حافظ صاحب قرآن شروع گئے مولا ما ستوں سی پارو تو بنا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمِعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يقولون ربنا آمنا فاکتبنا مع الشاہدین مولا سیارے جی رات ودی یا رب قرآن تو بنا ولو اننا نزلنا الیہم الملائکت وکلمہم الموتا وحشرنا علیہم کل شیئن قبلا ما کانو لیوبنو الا ان یشاء اللہ ولیکن اکثرہم یجہلون اللہ ناؤں سی پارو تو بنا قال الملأ الذین استکبروا من قومه لنخرجنک یا شعیب والذین آمنوا معک من قریتنا او لتعودن فی ملتنا وریدوں سی پارو شروع گئیں وعلموا انما غنمتم من شیئن فان للہ خمسہ وللرسول ولذی القربا واليتامى والمساكين وابن السبيل ده سيپارا قران دا پڑھی جے تو مولا سجی سر سونی نہ کرے دے تے نہ کرے دے پر 10 سیپارن جتڑی ادھ تا کرے دے ایاں کھڑڑے کھڑڑے حافظ ابو ایت انیا کچیا مریو مائے سپاہیو دے خبر رات تا نہ گزری گئی چے نن انیا رات میں ٹائم پیو وا اج تجھے قران دے بدھن دے لا حافظ صاحب ہارون رشید بادشاہ بھی ننڈ نتھو کرے وزیر وزرا ویٹھان اج سچی دل سا قران پڑھ مکھے ایں پیو لگے جن مجو رب پیو چوے اللہ پیو چوے جے 5 سال قران کے شدی پنی مانن کو خیرات وتیا اج ان جو قران ما رب کے بھی عرش تے ونے تو اج قران پڑھے تے رب جا ملائکہ بھی بدھن دیری نائیں رب بھی چاہے پہ تو قرآن پڑھے تو ماں عرش تھے قرآن بدھان چاہو نا سبحان او فکر آخرت کانفرنس میں اچنوارو
ہی قرآن جو سبق تواں کے سبق تو دے دنیا دی حیاتی عارضی دی روزانو سپارو تو دور کندو کر سپارو نہ تو کرے سگے تو ادھ سپارو تو کندو کر ابے اماں جی خدمت بیو قرآن دی تلاوت ٹیو نماز چوتھو اللہ دے گھر سا تعلق بیو ہتھ ایں زبان سا کے ایزائیں جائن یہ نصیحتوں یہ سبق تو کے آخرت میں نجات دیاریندا ظلمن کو عذابن کو گناہن کو یہ مسلمان احکام کندے تا رب تجا گناہ بھی دھوئی شدیندو حافظ صاحب روئی کرے چے دو یا تزرون الیکم اذا رجعتم الیہم قل لا تعتذروا لن نؤمن لکم قد نبأنا اللہ من اخبارکم یارہ سپارہ قرآن جا پڑی ویو ہانے وری باروں سپارو شروع کہیں وما من دا فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین او علن کلری جے گوٹھ جا مسلمانو رات جا ساڑھا بارہ تھی ویان انجا تجھے گوٹھ جو جلسو دو علے مسلمانو تواں جو جلسو پنج اپریل دے شروع تھیو ہانے شہیں اپریل بھی تھی ویا او قرآن بدھن وارو اج اللہ جا ملائک پانجے نام اعمال میں تواں دے نام اعمال میں بنین جے جلسے جو ثواب لکھ اے بھی روئی کرے قرآن تو پڑھے مولا سورۃ یوسف تو پڑھا تیروں سپارو والا سر سونی کرے دے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور الرحیم وری چودوں سپارو شروع گئے الف لام را تلک آیات الکتاب و قرآن مبین ربما یود الذین کفروا لو کانوا مسلمین اللہ رات گزر دی ونے تھی رب سر سونی کرن تو مری ویندم مجھے گھر واری بیوا تھی ویندی بچہ یتیم تھی ویندا اللہ پندروں سپارو تو بنا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السميع البصير اللہ تو قرآن پڑھی ویو بھلا تھوڑی تو سونی کرے دے کھڑے کھڑے بیٹھو انیا کچی پئی آ شاہ انہ جی دل دے گزر دو ہوندو ہائے جکے موت جو بھو ہوندو قرآن پڑھے تو اساں جی علماء دیوبند جمعیت علماء اسلام میں رب اڑا قرآن جا قاری رکھیاں جو مجھے ضلع شکارپور جو قاری حضرت سائیں شیخ العرب ولجب قاری محمد علی مدنی اللہ انہ جی زندگی میں برکت کرے آمین جنہیں جوانی ہوندی تا ٹرے ختم رمضان میں قرآن جا کڑندو ہو تراویہن میں ایکڑو ختم کراچی میں بنوری ٹاؤن میں دہنین میں پڑھائیں دو ہو وری بیو ختم عمرے دے ویندو ہو سعودی عرب میں پڑھائیں دو ہو وری موٹی ہندو ہو تا ٹریوں ختم قرآن جو شکارپور میں پانچ مدرسے میں پڑھائیں دو ہو این کاری صاحب جو کیسٹو موڑ پیون ہک کیسٹ میں کلاک جی کیسٹ میں ٹری سی پارا قرآن جاتس مانا دہ ٹکے جی ٹری ہے دہن کلاکن میں اساں جے نقاری صاحب مکمل قرآن کے ٹھائے ٹھائے پنجی زبان میں پڑھے اج بھی علماء دیوبند کے مدرسے میں پڑھن والا ہی معصوم گل ہی قرآن جا حافظ مکھے یقین ہے جکنے سجل تھی جی نماز خان پو اساں جے مدرسے جا قرآن جا حافظ قرآن شروع کن صبح جے اذان تے ہکڑو حافظ سجو قرآن پورو کرے علامہ ارنو سی پارو تو بنا قد افلح المومنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو مورزون علامہ انویوں سی پارو تو بنا وقال الذین لا یرجون لقاءنا لولا انزل علینا الملائکۃ او نرى ربنا لقد استکبروا فی انفسهم وعتوا عتوا کبیرا علماء دیوبند جو شانہ خوش نصیب ہو تواں
کے رب سائیں عالم قران جا حافظ دینا تواں کے رب سائیں اوے عالم دینا جن دے سینن میں رب جو قران جن علماء دیو بند وٹ آہی قران وری ویوں سی پارو تو بڑے امن خلق السماوات والارض وانزل لكم من السماء ماء فانبتنا به حدائق ذات بہج 21 سی پارو شروع گئے اتل ما اوہی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون قران جو لولے تھی مکھے یقین آ جو ان قران دی تلاوت دی برکت سان ان گوٹھ جا جکی بیا مشرک ان وہ بھی موحد تھی ویندا انشاءاللہ اجو قران جو رنگ لگندو کلیری گوٹھ جا 400-500 گھر سب موحد تھیندا انشاءاللہ وری 22 سی پارو شروع گئے ومن یقنت منکن للہ ورسولہ وتعمل صالحا نوتها اجرها مرتین ولتعلمن رزقا کریما اللہ ماہنے قران دی سورت یاسین تو پڑھا اللہ سورت یاسین قران دی دل آ جے کو مومن صبح دی نماز پڑھی یاسین پڑھندو وا ان دے سجے دی دے کمن جو ذمہ رب کھنی چھنیندو وا مدینے جے میر فرمایو مجھے امت تے اللہ ایڈو مہربان جے کو صبح جو یاسین پڑھے جے ان ڈیے تے وفات کرے ویو تے قیامت جے دی اللہ ان میت کے بھی شہیدن جی قطار میں اٹھائی تو ہاں ان امت تے اللہ ایڈو مہربان مجھے سائیں فرمایو جے کو رات جو بسترے تے سمن کو اگ میں سورت یاسین پڑھندو وا حالانکہ ان دے پڑھنے میں کل 8-10 منٹ لگندا رب چوندو وا او سجے کلے وارا ملائک جے مجھے بانے رات جو یاسین پڑھی نندر کیا ان دے نام اعمال میں لکھ جن 10 ختم قران مجید جا پڑھی پو سمی پیو عمل تھورو تو ثواب گھنو تو کمائے وٹھو اخرت جو فکر کیو جو نس ماں تا گناہگار ہاں ماں تا تاکے ہوکو دین آیا ہاں عمل تواں بھی کیو اساں بھی کیو اے بھی روئی کرے جے تو مولا نے 24 سی پارو وا فمن اظلم ممن کذب علی اللہ وکذب بالصدق اذ جاءه الیس فی جہنم مسوا للکافرین بس 10 منٹ موسا ساتھ دے تما دعا گرا اللہ اکبر وری 25 سی پارو شروع گئے الیہ یرد علم الساعۃ وما تخرج من ثمرات من اكمامها وما تحمل من انسا ولا تزو الا بعلمه ہن رات جا 3 تھی ویاں باقی 5 سی پارا بچا تس روئی کرے چ تو مولا رات جو 3 بجے کھا بو تو دنیا دے آسمان تے پیرے آسمان تے پانجی رحمت کھنی ایندو مجھا مولا پو اعلان کندو حل من مستغفر فاغفر اللہ آہے کو گناہ جی معافی وٹھن وارو مگو دعا گھرے تا بخشے چھریاس او قرض دارو اتھو نندرمو تہجد پڑی کرے مگو دعا گھرو تا قرض لاہے جاوا او بے اولاد وارا دعا گھر تا اولاد جا در کھولے جاوا اللہ قبولت جو ٹائم یہ ہتھ کھڑی قرآن تے رکھے دو وری سر تے رکھے دو حافظ صاحب پڑھ قرآن باقی 5 سی پارا دی ہانے 26 سی پارو شروع کریں حامیم تنزیل الکتاب من اللہ العزیز الحکیم 27 سی پارو قال فما خطبکم ایہا المرسلون سبحان اللہ ڈری تو کرے بس ہانے وٹھ جی ویو علامہ قرآن جی جے کا کوارا قرآن جو سنگارا وا سورت تو بنا الرحمان اساں بزرگن کو بدو سی تے جنت میں جنے اللہ جنت نے کے گڈو کندو اوتے رب تعالی پنجو دیدار کرائے پوچھندو جنتیو اچو تے اج نبین جی زبان مو قرآن بدھرایا اللہ جندو آدم پڑھ قرآن آدم علیہ السلام پڑھندو الرحمن شیس علیہ السلام پڑھندو علم القرآن نوح علیہ السلام پڑھندو خلق الانسان اللہ اکبر کبیرہ
ایسے ابراہیم خلیل اللہ پڑھندو علمہ البیان، موسیٰ کلیم اللہ پڑھندو الشمس والقمر بحسبان، ہارون علیہ السلام پڑھندو والنجم والشجر یسجدان، قرآن پڑھدا ویندا پڑھدا ویندا ایک روایت میں چے دو یاد جنے داؤد علیہ السلام جو وارو ایندو یا پاک محمد کریم جو وارو ایندو تا پیرو پیرو ہی آیت پڑھندا فبی ای آلائی ربکما تکذبان، اللہ اوتے بدن نصیب کرائیں دو، اللہ جنت میں نبیوں کی زبان میں قرآن بدن کی توفیق کریندو، آمین جو ستاوی اسی پارا پڑھی ویو حافظ صاحب روئے تو اللہ مجھے ابے اما جی تو با ماں پنڑ جو دھندو بند کیو، اج قرآن کے سنیا دعا عقل منیر وائیں دعا جڑے مسلمان دا اللہ جی رحمت کے جوش ایندو، 28 سی پارو شروع گئے قد سمی اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر، اللہ نے 29 سی پارے جی صورت تبارت بنا اوا صورت جن جلا مدینے جے میر فرمایو قبر وارے جے لائے انسانی صورت وٹھندی عذاب جے ملائکن کے چوندی بھجی ونو اے دنیا میں ماکھے پڑندو ہو موکے بدندو ہو ماں نہ چھڈیندی ماں، اللہ ہن کے عذاب کرے تما کے قران مو کڈی شد، اللہ چوندو تو تا قران جو سوا تو کے کیہ کڈا، رب سے فرمائدو او صورت تبارت جے پان وارے کے ماں قبر میں قیامت تائیں سونی نند تو کرایا، راج سمن کو گمی یو ضرور پڑھندا کہ سورت تبار چون سبحان اللہ چے تو تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، حافظ صاحب باقی ادھ کلاک ہوتی بس ہانے صبح جو آزان ملن وارو تھی چے ابو ماں چھا کیا ماں تو 29 سی پارا پڑھی ویو انیا سونی نہ تھی چے پڑھ تو قران نہ تو سسی لائے شریندو سائیں دھڑکوں دار تھی ویندی، مولا آخری سی پارو وا اما يتساءلون عن النبأ العظیم الذی هم فیہ مختلفون، قرآن پردے جڑے سورت اخلاص میں آیو چے تو مولا جے ہی ختم مونجو قبول نہ پیو وا تے بلا ٹے دفعہ سورت اخلاص کے بیئر تو پڑھا چھو تے سورت اخلاص جے کو رات جو ٹے دفعہ پڑھے ان کے بھی ختم جو ثواب تھیندو، سونے علی جو فرمانا مصطفیٰ جو فرمانا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، اللہ تجھے لاؤڈ میں بھی برکت کندو پر بیلی گانا نہیں ہلائی جائے قرآن دی ہلائی، قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد، قران پردے پردے جنے حافظ صاحب آخری صورت میں آیو چے تو قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس، اللہ جی رحمت کے جوش آیو جنے آخری سپارے جی آخری صورت پڑھے آسمان دے ملائکن کو بھی داہوں نکری ویو، اللہ اج تا مسلمانن کے قرآن جو معجزو دیکھار رب ہانے تسر سونی کرے دے، مسلمانوں سمندر جی مشن بھی دعاؤں گھریوں اللہ اج تسر سونی کرے دے، اللہ جے اخلاص سان سجو قرآن پڑھیو وا رب دنیا وارا دسند قرآن ٹھکر بھی سونا کلو او جڑے سجی مخلوق کو دعاؤں نکتیوں اللہ جی رحمت کے جوش آیو چے تو الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس، ہڈو اذان ملی اللہ اکبر واللہ اکبر، اللہ جی ذات فرمایو کن فیکون، او سرہانے سونی تھی ونجو، نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت قرآن عظمت قرآن، نعرے تکبیر
صبح سان جڑے بادشاہ در کھولیو تو سبحان اللہ شاہد سے تو حافظ صاحب جی جھول میں کچی سر قران دے معجزے سان سونی تھی پئی ہے۔ جلدی کیو حافظ صاحب کے باکرو گوشت کھرایو شربت پیاریو سے پگھر وہن سا جان مو کیڑا پگھر تس قران سچی دل سان پڑھیو دی حافظ صاحب تجھے دل میں سینے میں یہ قرآن ہو انیا پینا دے تجھے مجھے توبہ مجھے ستن نسلن جی پویو خاندان جی توبہ ماں ہے نا قرآن کے سنیا تو کون ہو اج ماں یقین سا پڑے وا ترے مسلمانوں ماں ہے نا قرآن کو پوچھن دو قرآن تجھے نالو شاہے چی تو مجھے نالو وا قرآن مجید ماں کاتے ہوجم فی لوہ محفوظ میں ہوجم آیو کیر کھنی نزل بہ روح الامین کہ جے قلبتے کھنی آیو مصطفیٰ کریم جے قلبتے قرآن تجھے اچن جو مقصد شاہو چی تو ون نزل من القرآن ما ہوا شفا ورحمت للمومنین ماں دنیا وارن جلائے شفا